Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Zu-Al-Noorain Trust is a charity idar is Narwara sandar qaim aav karna taqriban 2015 sandar ke naujawan tivat aur dimanbasho pani jaye ki qoms andar che siyasi bohran chu mali bohran chu salabos aam halat ch kal baga kharab asan hartal ch asa aur jan gareeb tab kuch ch bichar do ko da pat se pat gasa naujawan go ehsas aur ulama-e kiram sit ko gareeb te timadi mashwar to pata trust qaim karna athu na Zu-Al-Noorain حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تمن آس آ جنابن ہز بچی نکھس مس صلی اللہ علیہ وسلم تو کن تم لقب Zu-Al-Noorain ات ناوس پہ آو پہ ٹرسٹس ناو تھو Zu-Al-Noorain Zu-Al-Noorain مانی دو نورو والا اور یہ تا وقت تعبیر قائم کر کہ سو نیک فال نیو Zu-Al-Noorain اخ نور اسا گو پونس یی بیا اخ نور گو یہ واجبت غریبن تا تو الحمدللہ یہ پانچ چھ وری گئی کام کران علماء کرام ہندس یعنی تہندس گائیڈنسس اندر چی کام چلا دہ کو حالات ہند خراب گا اور زیادہ سے زیادہ ان این جی اوین ٹرسٹن ہن ضرورت اس تھی اخ کوشش کران گرس اندر کمان وول کہین تم رت پہ رت تران کیش تک آمت حساب تھونے کہ ممبرس ستھ ہت روپیے تر بس اکوہ شیت ژور بس اٹھوہ شیت پانچ بس پانچ ترہ شیت امی پونس تم دن بذری چک اس زن کام کار کرنس لائق مگر بچارس مالی بحران کوشش کران ایمپاورمنٹ امس دمو کار کھڑا کرت قصب کھڑا کرت ریڈ دموس سبزی دموس یم آئی کم ہک کر پن کوشن پہ کرو یہ کھڑا تعلیم آس کس بچس ضرورت پرنانس خاطر گرس اندر کہین تین مول گزریومت غریب سکول ول فیس منگان تعلیم تلوس یوت یہ پہ تیوت دموس اس یعنی اپ ٹو ٹینتھ نیا اپ ٹو ٹویلتھ نیا پروفیشنل کورس تہ کر پونس لاگوس ان شاء اللہ یہ ٹرک سو مقصد اتھے کن اچانک بچارس مکانک مسلہ آسان چھت آس وست سلیب آس وست مکان پیوس پرون مکان خاص کر ڈاؤن ٹاؤنس مجھے پرین مکان وسط پہ مجھے مرمت کر مجھے سلیب تر کوشش کران یہ کم تم سن گھنے اتھے کن بیمار آسان دوا ان یا امس بوڑ رقم لگان ات بیمار اللہ تعالیٰ رچن آپریشن کر تمہ سات آسان ٹرسٹس مالی سم طاقت تیسن چس مدد کران اتھے کن بچن ہند خاندر آسان وردن کنس دن جائیداد پہ کنس ان ہلکہ پھلکہ سون سن کا سیٹ ویٹ لکٹ وقت یہ دن ان بوٹ وغیرہ کیا یم آئی کوشش کر امس بچار گوس تیت سامان یون ان پگہ بکار تہ لگہ سہ زر گھس نق وسن کہین تین مدن من کوشش کر پوس خرچ کر تو تہ سارے گزارش کر یوت تھی پن امداد پن زکات پن صدقہ یت ٹرسٹس دیو تیوت ہیکو اس غریبن ہند مدد کرت تو یہ مے گزارش اخ مے ریکویسٹ اخ تھی کرو مدد ان شاء اللہ اس واتا ہو غریبن تام تہد پوس اس بحث وکیل بحث میڈیٹر کام کر سن کام تام یہ پوس واتن شریعت مطابق تو ان شاء اللہ تھی روزیو بلا وسواس اس واتن یہ مستحق افراد تام باضابطہ تحقیق کرت تم تام یہ پوس واتن تحقیق کر باضابطہ یہ صدقہ زکات لائق یل پہ کوشش کران کہ امس گو سرسان یہ پوس واتن اس لیے تہ گزارش کر کہ بھائی ڈائریکٹ کرو ٹرسٹ کن اکاؤنٹ ٹرانسفر سہ روز زیادہ بہتر آفسس پہ یو یہ ٹٹنو رسید رسید نیو تو پوس دیو یا اس کرو فون اس کرو کال اس ہو تہس خدمت من حاضر سپدت رسید بک ہت اس ہو تہ نش پونس کلیکٹ کرت امید ہے ان شاء اللہ زیادہ سے زیادہ مدد کرو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ